قلم نال بزرگ دا کن پڑھدے رہندے ہیں، دین لہہ ڳیا آخر دا ہوئی۔ تے تلے خنجر نماز پڑھی ڳئی ہئی، جئیں چا دنگا غازی ضامن اوہا ظلم دا۔ امام حسین دی ذری میݙے سامݨے، تہاݙا بھلا ہووے، تساں ذریاں برآمد کرائیاں، کربلا دا غریب دا جنازہ چاوݨ والے کوئی نہ۔ کربلا دا غریب دا میت چواوݨ والا کوئی نہ، تہاݙا بھلا ہووے۔ اللہ عبادت قبول فرماوے۔ تھوڑی تھوڑی تیاری کریندے آں، رڄ کے مکان ݙیوائے۔ اور جتنے شیعہ سنی آئے بیٹھے، میں حسین دا ذاکر بھی ہاں۔ میں ہزار دفعہ آکھاں بھائی، آہدا پیاں دین لہہ ڳیا آخر دا ہوئی۔ تے تلے خنجر نماز پڑھی ڳئی ہئی، جئیں چا در دا غازی ضامن اوہا ظلم دے نال لہی ڳئی۔ روندے کیوں ودیں ݙینہہ سارا، لاشاں پیو چایاں، ہک لاش پچاوݨ دی ڳئی۔ جݙاں ول آئے ہن کن زخمی او، توں شام غریب نہ۔ حوصلہ کرو چاچا، حوصلہ کرو، مر تاں کہیں نہیں ونڄݨا۔ ݙینہہ سارا لاشاں سید چایاں، ہک لاش پچاوݨ دی ڳئی۔ جݙاں ول آئے ہن کن زخمی او، توں شام غریباں۔ سید ہتھ ٻنھ کے آہدے، مسلماناں دیاں اپݨیاں دھیاں کوئی نہ۔ اللہ گواہ ہے، ہتھ ٻنھ کے آہدے، غریب دھی۔ مرحبا، مرحبا۔ احسان حسین دی ذری آئی ہوئی ہے۔ او چلو، تہاݙا شکریہ ادا کرینداں، میں بھیݨ بھرا دا ذاکر ہاں۔ تساں اوندی شبیہ برآمد کرائی ہے، جیندی کربلا لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ آہدی اے فضہ میکوں روکے نہیں، میں وال کھلے۔ بے شک اپݨے دور دی زہرا ہے۔ اگر بد دعا کرے آ کائنات ختم ہو ونڄے۔ سوہݨا استقبال کیتا وے۔ میرا دل چاہندا ہے میں تہاکوں رڄ کے حسین دی شہادت سݨاواں۔ اڄ تہاکوں اس مظلوم دی شہادت سݨاواں جیڑھا خنجر تلے گردن پھیر کے آہدا ہے، زینب، ہک گھٹ پاݨی ݙے۔ ہائے کر چھوڑے۔ نوکر، نوکر۔ جیڑھا خنجر تلے گردن پھیر کے آہدا، عالیہ، ہک گھٹ پاݨی دا مل سڳدا ہے؟ عزادارو، ماتمیو، ہݨ تیاری سݨو حسین دی۔ تساں حوصلے نال روندے آوائے، میں تہاکوں رڄ کے اڄ مصائب سݨیساں۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ غریب دروازے تے آ کھڑے، ذہن حاضر رکھسیں تاں ہنج آسی۔ بھیݨ دے دروازے تے آ کے آہدا کھلوتے، عالیہ، حسین پیا منگدئی، میکوں پراݨی پوشاک تاں چا ݙے۔ جنہاں کوں سمجھ آسی، انہاں دی ہنج مخدوم کونین دی چادر اچ امانت ویسی۔ میں لفظ آکھیا، کنہاں دی ہائے نکلی ہے۔ چاچا جان رو کے آہدا کھڑے، پراݨی پوشاک ݙے چا۔ دھی علی دی آہدی، حسین 9 لکھ جو دشمن ہے، پراݨی پوشاک؟ سید آہدے، عالیہ، اس واسطے توڑے کفن دی جھا تاں رہوݨ ݙیسیں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ایہو منظر ݙیہدی کھڑوتی ہئی حبش دی ملکہ۔ اللہ پاک جوانیاں سلامت رکھے۔ دعا کھڑا منگداں، جتنے اس علاقے محلے چ وسدے پئے ہو شیعہ سنیو، قسمت بتول دی اولاد دی۔ اڄ نبی دا گھر وسدا لٹا ڳئے۔ عزادارو ماتمیو، فضہ منظر کھڑی ݙیہدی آ خیماں دے در تے۔ دوڑ کے آئی، خیمے دی چوب نال متھا مارس تے ویݨ کر کے آہدی، واہ غربتا۔ علی دی دھی آہدی، فضہ اماں، اے غربت دا ویݨ کیوں کیتے؟ رو کے آہدی، 72 دی ماتمدار، میکوں کوئی وسدا ویلا یاد آیا ہے۔ علی دی دھی آہدی، کیڑھا وسدا ویلا یاد آئی اماں؟ رو کے آہدی، ایہا پوشاک آئی، زہرا اپݨے ہتھاں نال سیندی ٻیٹھی ہا۔ تے میکوں آکھاس، فضہ، خیال رکھیں، جݙاں ایہا پوشاک حسین پاوے، سمجھیں ولݨا کوئی نہیں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ کوشش کرو، ݙو چار ہنجوں دا نذرانہ ݙیو۔ خدا گواہ ہے عزادارو ماتمیو، اے سݨدے ہو، ہک ہک جملہ سݨدے ہو۔ حسین پراݨی پوشاک پائی، زیب تن کیتن۔ ہݨ ہک ڳالھ دا جواب ݙیو، جیندا غازی جیہاں ویر آئی، تہاݙے بھراواں دے جوڑ سلامت رہون۔ جیندا اکبر جیہاں مس لہندا ٻچڑا ہا، جیندے قاسم جیہے بھتریجے ہن، اڄ فوج مک ڳئی ہے، گھوڑے دی زین تے چڑھݨا آئس۔ کہیں غربت نال سڄے ݙیہدے، وت غربت دی ٻانہہ چا جݙݨ کھٻے رکھ کے کھٻے ݙیہدے۔ تے ایہو کجھ آہدا کھڑوتے، کاش اڄ میݙی کوئی ہووے ہا۔ 72 دی ماتمدار آہدی، حسین تیݙی فوج مک ڳئی ہے، بھیݨ دی فوج جو حاضر ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ عالیہ، میں گھوڑے دی زین تے چڑھݨے، میکوں سہارا ݙیو۔ میݙے چڑھاوݨ آلے مارے ڳئے، میݙے پتر مارے ڳئے، میݙے بھرا مارے ڳئے، میݙے سنگتی مہمان سب مارے ڳئے۔ حوصلے نال سݨو، بالکل تحمل نال سݨو۔ مر کہیں نہیں ونڄݨا۔ اگر مر ڳیا ہووے ہا تاں سجاد، جیڑھا شام غریباں ݙیہدا رہیے، پھپھی دا برقع لٹیندا رہیے۔ بستر تے سم کے آہدا، مسلمانو حیا کرو، تہاݙے نبی دیاں دھیاں۔ مرحبا، مرحبا، العظمت للہ۔ عزادارو ماتمیو، میݙیاں سیݨیں نے حسین کوں سہارا ݙتا ہے۔ اکبر دا بابا رہوار وفادار دی زین اچ ترے دفعہ جڑئے جو میں زین اچ ٻہواں۔ بزرگ ذاکر قبراں اچ سم ڳئے پڑھ کے اے جملے، میں ہی پڑھ چھوڑاں، زندگی دا نہیں پتہ۔ او موچ تے عزادارو ماتمیو، بزرگ پڑھدے رہندے ہن، ترے دفعہ الارا گھدس جو زین اچ آواں، لیکن مجبوری ٻہوں وݙی آئس، پتر دی موت کھا ڳئی آئس۔ مرحبا، مرحبا، ݙوہیں ہتھ کمر تے آ ڳئے، اوکھا تے بھاویں سوکھا۔ اکبر دا بابا رہوار دی زین سوار تھیے۔ میکوں حکم ݙتا نے بھئی ٻچی خاک شفا گھن آسی، سکینہ دی سنت ادا کر آسی۔ اتھاں آ کے آکھسی، اے خشک مٹی گھن آئے ہیں، میݙے بابے کوں ݙیو، آکھو نماز دا ویلا ای۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اور حسین دی پڳ وی آسی، جݙاں بھیݨاں بنھائی آئی تاں پڳ دا رنگ سفید آئی۔ خدا گواہ ہے، جݙاں اکبر دا بابا زین توں جھݨے تاں پڳ دا رنگ گلابی ہو ڳیا۔ مرحبا، مرحبا۔ خدا گواہ ہے، زین اچ آئے، حوصلے نال سݨدے آؤ، جتنے شیعہ سنی ٻیٹھے ہو، اڳلے سال جیڑھا ہوسی، اوہو روسی۔ ہک پل دا وساہ نہیں، ہک ساہ دا وساہ نہیں۔ اگر شیعہ ہیں، میکوں عالیہ دی چادر دی قسم ہے، اگر سنی ہیں، میکوں صحابہ دی عزت دی قسم ہے، ایں ٹائم محمد دا تاج لتھا ہوئے۔ اور سارے رل کے نبی کوں پرچینے، بھئی محمد رسول اللہ، تیݙا اساں کلمہ پڑھݨ آلے ہیں، تیݙے نواسے دا ارمان ٻہوں وݙا ہے ساکوں۔ مرحبا، مرحبا، العظمت للہ۔ چاچا جی رہوار دی زین اچ آئے، حوصلے نال سݨو۔ واڳاں چائیس، ترائے حملے کیتس۔ آپ آکھا آوے، میݙے بھائی غلام شبیر خان دی حسرت آئی، اور سادات میݙے جتنے بھائی، اور انجمن دے صدر صاحب دی بھی، ساکوں اڄ رڄ کے مصائب سݨا۔ تے ہک حملہ ہی سݨا جو پترا مویا لڑا کیویں۔ خدا گواہ ہے، میں اے مجلس اڄ پڑھی ہے کندیاں سویرے۔ میں آکھے حسین ترائے حملے کیتن، پتر وی مارے ڳئے اس، بھرا وی مارے ڳئے اس۔ چاچا جان بانی محرم ملک مجید اٹھی کھڑوتے، ہتھ ٻنھ کے آہدے، ٻچڑا علی رضا، ݙس چا، اڄے تاں غریب تسا ہا۔ مرحبا، اگر ہک گھٹ پاݨی دا مل پوندا، آدم دی نسل مک ونڄے ہا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ خدا گواہ ہے عزادار و ماتمیو، ترائے حملے کیتن حسین پہلے۔ اوں 11 حملے، 11 نہ پڑھدا، ترے حملے پڑھدا۔ پہلا حملہ حسین کیتے، گھوڑا آلا گھوڑا چھوڑے، زینت لے ڳئے، بھڄ ڳئے۔ 18 میل دے فاصلے تے ہا منزل نخیلہ۔ کوفہ دا ٻنا، کربلا تے کوفہ دا ٻنا، منزل نخیلہ۔ گھوڑے بھڄن تے فوجاں نسین۔ غیرت مند مٹی دے تساں لوگ ہو، غیرت مند لوگ ہو۔ اکبر دا بابا 5 فٹ زین اچ بلند تھئے تے قوم اشقیا آلے پاسے ہک لفظ آکھݨے جیڑھا شیعہ عزادار ماتمی برداشت نہیں کر سڳدا۔ زین اچ بلند ہو کے آہدے، کھڑ کے لڑو، تساں میݙا تھوڑا نقصان کیتے۔ آہدا ہئی، کھڑ کے لڑو، تساں میݙے چن جھئیں ٻچڑے مارے، تساں میݙا عباس ماریا، تساں میݙا قاسم ماریا۔ آہدا، کھڑ کے لڑو، تساں میݙے چن جھئیں ٻچڑے زین توں لہائن۔ مرحبا، مرحبا، نوکراں چاچا، نوکراں۔ خدا گواہ عزادارو، ماتمیو۔ ہک ساݙے مذہب دا ٻہوں وݙا عالم ہے، کیونکہ میݙی ذاکری روایت دی ذاکری ہے۔ انہاں ہک روایت لکھی ہے خان صاحب، انہاں روایت لکھی کہ انسان دی فطرت ہے۔ تریجھے حملے چ حسین دا جوش ودھدا ہے۔ رڄ کے تیکوں مسائل سݨیساں کہ نہیں، نہیں ویندی مجلس، جئیں رووݨے نواسۂ رسول کوں اس رووݨے، عبادت کرݨی ہے۔ تریجھے حملے چ حسین دا جوش ودھ ڳیا۔ سارا خون کٹھا ہو کے اکھیں چ آ ڳیا۔ بنو ہاشم دی شجاعت تے طاقت ساری چہرے تے آ ڳئی ہئی۔ اس عالم لکھے بھئی انسان دی فطرت ہے، انسان جݙاں اپݨا اکھیں نال نقصان تھیندا ݙیہدے نا، تے جوش ودھ ویندے۔ تریجھے حملے تے جوش اس واسطے ودھے جو ذوالجناح اتھوں آ گزرے جتھاں جھکی جئی جاہ تے عباس ستا ہویا۔ ہے کر چھوڑو نا یار، میں تہاݙے واسطے تاں مسائل پڑھدا کھڑوتاں۔ خدا گواہ ہے، ذوالجناح اتھوں آ گزرے جتھاں جھکی جاہ تے غازی ستا ہویا ہا۔ حسین غازی کوں ݙیہدا ڳئے، جوش ودھدا ڳئے، ݙیہدا ڳئے، جوش۔ ماتم کر نا یار، سینے تے ہتھ مار، متاں قبر دی رات سوکھی ہوندی ہووے۔ خدا گواہ ہے، جوش ودھدا ڳئے، عباس کوں ݙیکھ کے آہدن، غازی، توں تاں مݨ دریا تے سم ڳئیں تے میں کس ونڄݨے۔ ہک ڳل پترا مویا پچھݨا چاہندئی، زینب دے برقعے دی ضمانت کیکوں ݙے آیا ہیں؟ مرحبا، مرحبا، مرحبا۔ ماتم دی صدا بلند ہو ڳئی ہے۔ راضی کھڑو تاں قرآن دی قسم ہے۔ او ماتمیو، عزادارو، وت ݙوجھا حملہ، اس توں وی وݙا۔ میں دعا منگداں، اڄ 10 محرم ہے، دنیا دی کوئی دعا ہی نہیں جیڑھی اڄ قبول نہ تھیوے۔ اڄ عرش ہی روندا پئے، اڄ فرش ہی روندا پئے، اڄ بتول دیاں دھیاں دے وال کھلے ہوئے۔ قرآن دی قسم ہے، ملائکہ توں تسبیح خدا چھٹ ڳئی ہے۔ اڄ تاں او ݙینہہ اللہ ہی مغموم، اللہ ہی مونجھے اڄ آلے ݙینہہ۔ خدا گواہ ہے عزادارو، حسین دا گھوڑا اتھوں آ گزرے۔ اے لفظ اوکھے، ہتھ بنداں، شالا تہاݙی ماواں تہاکوں سہرے پاون۔ نہیں، نہیں ویندی مجلس، میݙو ݙکھائے۔ تہاݙیاں ماواں تہاکوں سہرے پاون، تہاݙیاں بھیݨاں تہاݙے پلو ٻدھن۔ حسین دا گھوڑا اتھوں آ گزرے جتھاں مس لہندا ستا ہویا۔ خدا گواہ ہے عزادارو، ماتمیو، اکبر کوں ݙیہدا ڳئے، جوش ودھدا ڳئے۔ جوش اکبر کوں ݙیکھ کے ودھے تے ݙاڑھی چم کے آہدن، اکبر، پیو پچھدئی، موسم تاں میݙی نائی۔ مرحبا، مرحبا، العظمت للہ۔ علی دیاں ڄائیاں تہاݙا ماتم قبول فرماون۔ اتنی گرمی حبس اچ ٻہہ ونڄݨا، کوئی اپݨے جنازے تے نہیں ٻہندا۔ اے ثبوت ہے حسین دے نال محبت دا، جو توں اتنی گرمی اچ ٻیٹھیں، تیکوں بتول دے پتراں دا درد ہے۔ عزادارو، ماتمیو، ترے حملے حسین کیتن جو اچانک ذوالجناح دی زین دے اتے ہک رکا آئے۔ رکا آئے اللہ دی طرف، حسین، ٻہوں جنگ ݙکھائی آ، اتھاں توں جنگ نہیں، ماء دا صبر ݙکھاوݨ آئیں۔ مرحبا، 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 مرحبا۔ اللہ تیݙا ماتم قبول فرماوے۔ اتھاں ماء دا صبر ݙکھاوݨ آئیں، پیو دی شجاعت ݙکھاوݨ نہیں آیا۔ ٻئی روایت ہے، حسین دے کھٻے مونڈھے تے ہتھ آئے۔ تے حسین ہتھ سنڄاݨے، وت آواز سنڄاݨ کے آہدن، اماں۔ وڑی ہے۔ بی بی آہدی، حسین میں اڄ نہ آئی، میں کلہوکی آئی ودی۔ بی بی آہدی، تیݙے لاہݨ والی جا میں چادر تطہیر نال صاف کریندی ہاں۔ بی بی آہدی، تیݙا وال ٹٹے ہا، میکوں کھاݨے بھل ویندے ہن۔ گرم ہوا نہ لڳی، او میݙا نازک تے نفیس ٻچڑا۔ مرحبا، مرحبا۔ بس بھائی، ضرباں چا پڑھاں، ضرباں پڑھاں چا حسین دیاں۔ جتنا دل آکھے جوانو ماتم۔ حسین دی شہادت دا ویلا ہو ڳیا۔ حسین دی شہادت دا ویلا ہو ڳیا۔ عزادارو ماتمیو، جھنگ ودا کریندا ہا جو اللہ لعنت کرے حرمل حرامی تے۔ ایندے ٻچڑے مرن، اس لک کے کنڈ اچ حسین کوں تیر مارے۔ میں پڑھ چھوڑا، تیں سݨ چھوڑا۔ او موچ بے غیرت مندو، بتول دے ٻچڑے توں زین چھٹ ڳئی ہے۔ خدا گواہ ہے، لاہندی واری ٻاہیں ودھا کے آہدا ہے، زینب، میݙا چھیکڑی سلام ہووے، میݙی سکینہ دی پارت ہووی، عباس دی بھیݨ دی پارت ہووی۔ مرحبا، مرحبا، مرحبا۔ نوکراں، نوکراں، عزادارو ماتمیو، شیعہ سنیو، محمد کوں پرچاوݨی ݙیو جو بتول دے پتر دا گھر لٹ گھدے مسلماناں کربلا دے جنگل اچ۔ عزادارو ماتمیو، میں ہک لفظ آکھے، گرمی ہائی ڈھیر، حبس ہائی ڈھیر۔ اے حلقے دے ماتمی جتنے ٻیٹھے انہاں جلدی نال سݨے۔ میں آپ ہی ٻہوں جلدی نال پڑھے۔ میں او جھا ݙیکھ آیاں، تیکوں اللہ جلدی ݙکھاوے، جتھاں ضرب چلدی رہی۔ قرآن سر تے رکھ کے کھڑی آہدی ہئی، نہ مار، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں لفظ آکھے، حسین توں زین چھٹی ہے۔ حسین توں زین چھٹݨا کوئی سوکھا ہا؟ کوئی سوکھا ہے زمین تے؟ 12واں امام زیارت ناحیہ اچ فرمیندے، سلام ہووے میݙا اس ݙاݙے حسین تے، جیڑھا کئی گھنٹے نہ زین تے ہا، نہ زمین تے ہا۔ تیراں دیاں کانیاں تے استقبال، مرحبا، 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 العظمت للہ۔ علی دیاں ڄائیاں تہاݙا ماتم قبول فرماویں۔ لہہ ٻیٹھے، لہہ ٻیٹھے حسین۔ قبضۂ ذوالفقار متھا رکھی ٻیٹھے۔ تے ایہو کجھ آہدا ٻیٹھے، ہل من ناصر۔ سارے ٻولو چا، اے مولا حسین دے منہ چوں لفظ نکلن۔ ایہو کجھ آہدا ٻیٹھے، ہل من ناصر ینصرنا، کوئی ہے جیڑھا میݙیاں بھیݨاں دے پردے بچاوے؟ مرحبا، مرحبا۔ ستی ہا تاں پیو دا سینہ، جݙاں اٹھیے تاں کربلا دی تتی ریت آئی۔ ماء دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی، اماں، ݙسا سڳدی میݙا ٻڈھڑا حسین بابا کݙے ڳئے؟ مرحبا۔ عالیہ سئیں فرمیندن، سکینہ آمدن خیر دی ہووی، پیو بھڄدے گھوڑے توں لہہ ڳئے۔ آہدی، اماں میں خشک مٹی گھن ویندی ہاں، میکوں اجازت ݙے، میں بابے کوں ملݨ ویندی ہاں۔ بی بی آہدی، نو لکھ سامݨے کھڑوتا ہے، گھوڑے نال گھوڑا ہے، تیر نال تیر ہے، تلوار نال تلوار ہے، کیویں ویسیں؟ آہدی، پھپھی اماں یاد کر، 19 ماہ رمضان آئی، مسجد کوفہ ہا۔ تساں تریہے بھیݨاں برقع پا کے مسجد دے در تے کیوں ڳئی ہاوے؟ بی بی آہدی، سکینہ کیویں نہ ونڄاں، میݙے پیو علی کوں جو ضرب لڳ ڳئی ہے۔ ہتھ ٻنھ کے آہدی، ناراض نہ ہوویں، ضرب ہک آئی، مارݨ والا ہک آئی۔ ذرا سامݨے ݙیکھ، ایکوں نو لکھ ودا مریندے۔ آہدا ٻیٹھے مسلمانو، میݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ آہدا ٻیٹھے مسلمانو، کوئی ہے جیڑھا میݙی بھیݨیں دے پردے بچاوے؟ مرحبا، مرحبا۔ جیڑھا حسین دیاں ضرباں تے نہیں روندا، او نبی دا کجھ نہیں لڳدا۔ او عزادارو ماتمیو، خدا گواہ، آہدی، اماں میں ویساں ضرور، میں ویساں ضرور، میکوں اجازت ݙے۔ اجازت ملی۔ جی بسم اللہ کراں چاچا، نوکر جو ہاں، نوکر ہاں، میکوں منزل تے آوݨ ݙے چاچا۔ جتنی دیر دل آکھیا شام تک روندے روائے، بے شک تساں تاں ٹر ونڄݨے۔ اس امام کوٹ اچ کجھ او پردہ دار ہی آئن جنہاں شام دا پندھ کرݨا ہے۔ جیڑھی شام اچ آئی ٻیٹھی ہے، ݙیکھݨ جو ݙیکھاں حسین دی شہادت منیندے کیویں ہن۔ تے بار بار پردے چ آہدی ٻیٹھی، اماں، اے جو مکاݨی عورتاں روندیاں ٻیٹھین، انہاں کوں میݙا ویر بھڄدے گھوڑے توں لہندا ݙٹھا ہا؟ انہاں کوں میݙے اکبر کوں برچھی لڳدی ݙٹھی ہائی؟ اماں، انہاں کوں میݙے غازی دے بازو قلم؟ مرحبا، حوصلے نال بھائی، حوصلے۔ میں تیݙے کوں ہتھ ٻنھداں جوان، حوصلے نال۔ مر ڳیا ہووے ہا تاں سجاد، مر ڳیا ہووے ہا تاں باقر، مر کہیں نہیں ونڄݨا۔ حوصلے نال سݨو، زندگی دا کوئی پتہ نہیں۔ آہدی میں، او میں صدقے تھیواں، جوان ہے، ماتم کر کے آہدے، بھائی علی رضا، اڄ کوئی ساݙا تھوڑا نقصان تھئے؟ اڄ ساݙا ٻہوں وݙا نقصان ہوئے۔ اساں بھیݨاں تے دھیاں ڳلی اچ رلا کے ݙسیندے ودے ہیں، مسلمانو، مسلمانو، اڄ نبی دا نواسہ مارا ڳئے۔ علی دیاں دھیاں پردیس اچ لٹیاں ڳئیاں ہن۔ کعبہ دین دا ڈھہہ ڳئے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ علی دیاں جائیاں راضی ہوون، علی دیاں جائیاں راضی ہوون۔ خدا تہاݙا ماتم قبول فرماوے۔ مل ڳئی ہے منظوری، سیدزادہ، مل ڳئی ہے منظوری۔ کوئی ہی اکھ ہے بدنصیب جیڑھی اڄے تک نہیں لہی۔ او ماتمی عزادارو، ہنج شامل نہیں تھئی۔ آہدی میں ویساں ضرور۔ میݙی سیݨ آہدی سکینہ کلھی نہ ونڄ۔ گھوڑے نال گھوڑا ہے، سنب نال سنب ہے، تیکوں فضہ چیسی تے چا کے گھن ویسی۔ اس انداز نال فضہ چائے۔ حسین دی دھی دا منہ ہے خیمے والے پاسے، فضہ دی کنڈ ہے۔ ہک سپاہی کوں الا کے آہدی ہے، هل رأيت أبي، کتھائیں میں اڄڑی دا بابا ݙٹھے؟ نہیں، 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 دل نرم ہوسی تاں میں وین کریساں۔ ہر بندے دی ہائے، رووݨ وس اچ نہیں، ہائے وس اچ ہے۔ شیعہ سنیو، ہائے تیݙے وس اچ ہے۔ میݙی زبان اچ جرات نہیں، ماتمیو، شالا تہاݙیاں ماواں تہاکوں سہرے پاون، علی اکبر دی جتی دا صدقہ، میݙی زبان اچ جرات نہیں، ایں حرامی ہتھ نال ݙسیا ہے یا زبان نال ݙسیا؟ حرامی آہدے، سکینہ، جیڑھے پاسے تیر چھوڑاں، جیڑھے پاسے تیر ونڄے، اتھائیں تیݙا بابا نماز ٻیٹھا پڑھدا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ آ کھڑوتی ہے پیو دے کول، اکھ بھال کے آہدی ہے، بابا جاڳ، دھی ملݨ آئی ہے، دھی ملݨ آئی ہے۔ 4 سالاں دی دھی آخری ٹائم ملݨ آئی حسین کوں۔ اللہ گواہ ہے، بزرگ پڑھدے رہندے ہن، حسین اکھیاں نہیں کھولیاں۔ وت آہدی ہے، بابا جاڳ، میں خشک مٹی گھن آئی ہاں، تیمم کر کے نماز پڑھ چا۔ حسین نہیں ٻولا۔ فضہ دے ڳل ٻاہیں پا کے آہدی، امڑی وو، ول ڄلوں، ایکوں اکبر دی موت کھا ڳئی۔ اللہ گواہ، دھی تریجھا قدم چایا ہئی، جبریل مونڈھا ہلایا۔ آہدے، استاد دا ٻچڑا، اللہ پیا آہدے اپݨی دھی کوں واپس سݙ چا۔ او میݙے فرشتہ، عبادت چھوڑ ݙتی ہے، میݙیاں حوراں دے وال کھل ڳئے۔ آکھے، استاد دا ٻچڑا، دھی کوں ݙروا، واپس ولا، سکینہ روندی ہے۔ سیدہ دے سکینہ ول آ، ٻڈھڑا پیو سݙے۔ نوکر جو ہاں، نوکر جو ہاں۔ عزادارو، ماتمیو، خدا گواہ ہے۔ حسین فرمیندن، ول آ، غریب بابا سݙیندئی، ول آ۔ جلدی دے نال اتھ آئی ہے، جتھاں پیو نماز ٻیٹھا پڑھدا ہئی۔ خشک مٹی اڳاں ودھا کے آہدی ہے، بابا گھن آئی ہاں، تیمم کر کے نماز پڑھ۔ نبی سامݨے ݙیہدے کھڑوتن۔ اللہ گواہ ہے، حسین نماز ادا کیتی ہے۔ پیو تے دھی، بزرگ ذاکر پڑھدے رہندے ہن، ڳلاں ٻیٹھے کریندے ہن جو ہتھ دی انگل تے شمر خنجر بھویندا ہے۔ او موش دے ماتمیو، جݙاں حسین دھی کوں آندا ݙٹھا ہے، 4 سالاں دی دھی کوں غریب سینے دے نال لکاوݨا شروع کیتا ہے۔ دھی کوں لکیندا ہے تے آہدا ٻیٹھے، میں انی پتر مرائی ٻیٹھا، بن برباد وچالے او آ ڳیا ہے۔ مرحبا، مرحبا۔ حسین دی پڳ ہولے ہولے منبر تے گھن آؤ۔ حسین دی پڳ گھن آؤ، حسین دی پڳ گھن آؤ۔ خشک مٹی گھن آؤ۔ اے جوان ہے، تیکوں زہرا دا واسطہ، جوان، اکبر دی جتی دا سایہ ہووی، حوصلہ کر۔ مر ڳیا ہویا تاں سجاد، مر ڳیا ہویا تاں باقر۔ اللہ گواہ، غریب دھی کوں لکاوݨا شروع کیتا۔ ݙر کے ٻیٹھا تے میں اولنی پتر، او مرائی ٻیٹھا، ہی بن برما، جو وچارے آ ہے۔ مرحبا، علی دیاں دھیاں تہاݙا ماتم قبول فرماون۔ او ماتمیو، محمد دی دھی تہاݙے تے راضی ہووے۔ خونی ماتم، ماتم کرݨ تے جڑ ڳئے۔ اللہ گواہ ہے، حسین دے ڳل تے پہلی ضرب چلی ہے۔ ٻچی رو رو کے آہدی ودی ہے، پیا سائیاں قتل کریندا ہے، او میݙے پیو کوں رکھنی نہ ہر ضرب تے تیݙا، ہائے او نہ چیندا ہے عصمت دا پاک نگینہ۔ خدا گواہ ہے، 4 سالاں دی دھی ہے، جیڑھی جھولی بݨا کے آہدی ودی ہے، ہتھ کڈھ میݙے پیو دیا۔ او پاش رکھو، انہاں دے ہتھ نہ گھنو۔ سب زہرا دا واسطہ۔ او انہاں دے انہاں دے ہتھ نہ گھنو۔ حسین دی شہادت دا ویلا ہو ڳیا۔ بھائی جان، سامݨے والے جوان دے ہتھ نپ، تے محمد دی دھی دا واسطہ، 4 سالاں دی دھی ہے، جیڑھی رو رو کے آہدی ودی ہے، ہتھ کڈھ میݙے پیو دیاں زلفاں چوں، باشندہ کوں میں جفا دا کاں نوکرا۔ اللہ تیݙا ماتم قبول کرے۔ اکبر دی جتی دا سایہ ہووے۔ اللہ گواہ، میݙی سیݨ رو رو کے آہدی ہے، تیکوں ہݨ تاں ملا جاگیر ویسی، یہ کچھ بجرا زہرا دا، ہٹ ونڄ شمرا۔ ماتم کرو، سارے سر تے ماتم کرو۔ رو رو کے آہدی ودی ہے، تیکوں ہݨ تاں ملا جاگیر ویسی، یہ کچھ بجرا زہرا دا۔ ہتھ ضمیر گھنو، تہاکوں اکبر دا واسطہ، تہاکوں حسین دا واسطہ، انہاں جواناں مر ونڄݨا ہے۔ اللہ گواہ، رو رو کے آہدی ودی ہے، تیکوں ہݨ تاں ملا جاگیر ویسی، یہ کچھ بجرا زہرا دا، ہٹ ونڄ شمرا، جھولی پاوݨ ݙیو میکوں سر مظلوم بھرا دا۔ شمر آہدے، زینب تیݙا بھرا